السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا بھرا جیویں کہ تہاکوں پتہ ہے کے جے اکبر۔ اڄ ڳئے کھڑے ہیں مصرے خان کنوں، جوان مصرع سݨیسی، وی آئی پی، تہاکوں مزہ آسی۔ اے ویڈیو کوں مس نہیں کرݨا، ݙیکھݨے ویڈیو کوں۔ شاباش مصرے جی، السلام علیکم۔ شروع کر۔ او تیکوں دعوت نیوں، اوے میں کیوں نہیں آہدا، او میݙا گھر کوئی دور سفر کائنی۔ جی ہاں۔ واہ واہ۔ او تیکوں گھن ڄلاں میکوں شرم آندے، او تیݙے مال مطابق گھر کائنی۔ واہ واہ۔ او توں آہدی ہیں، او محل تے ماڑیں دا، او میݙی جھوپڑی دی اتوں تر کائنی۔ ہاں۔ او تیکوں سیمپل او جھیں جا تے گھن ڄلساں، او جیندی چھت چھوڑو چھڑا در کائنی۔ ہاں۔ تیرے ناں دا شعر ہے اوئے۔ بکریاں کوئی گھوڑے وچیندے، او وی ہمراہ دا عاشق ہوندے، ذرا تل تل تے تاوے پکوڑے وچیندے۔ حیاتی ہوئی۔ اوئے ٻہوں غربت نال، اوئے حوالہ ہے، او چا پچھدی جیل دا حال ہے۔ واہ واہ۔ اوئے شالا جیل the gate نہ ٹپݨا پوے، او رکھیں دل اچ خاص تہاݙی اشارہ مرا، تہاݙی۔ ہکی بیرنگ دے وچ واہ واہ۔ ایویں ڈھک ݙیندن، وے جیویں ڈھکیندا آجڑی مال اے۔ وے تیݙے ݙکھا وی ابھردا وو، آ ہکل مریندی دال اے۔ واہ واہ۔